ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئۆتكەنكى لېكسىيەمىزدە بىز سىلەرگە شۇنداق دېگەن ئىدۇق. ھازىر جۇڭگودا 30 مىليونچە قارا ماشىنا شوپۇرلىرى ئىش تاشلىدى. ناھايىتى زور كوچا بىلەن دەۋرەپ كەلدى دېگەن ئىدۇق. ئەمدى بۈگۈن بۇنىڭ جاۋابىنى كۆرۈپ باقايلى. يەنە نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، بۇنىڭغا قاراپ باقايلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بىۋاسىتە ئاڭلىتىش. خىيانەتچى ئەمەلدارلار بىر نەچچە شىركەتنى گۇمران قىلدى. قارا ماشىنا شوپۇرلىرى كوچىدا نامايىش تەشكىللىدى. ئىقتىسادىي كىرىزىسنىڭ پەردىسى ئېچىلدى. ماۋزۇلۇق تور فىلىمى 21 سائەت بۇرۇن مىڭجىڭ خۇپەي پروگراممىسىدا ئىشلىنىپ، يۇتۇبتا ئېلان قىلىندى. 6-ئاينىڭ 14-كۈنى. ئىككىنچى، مەملىكەت بويىچە قارا ماشىنا شوپۇرلىرىنىڭ ئىش تاشلاش ھەرىكىتى باشلاندىمۇ؟ سوئال. جۇڭگوچە ئىش تاشلاشنىڭ ھەقىقىي بەشىرىسى ۋە ئاخىرقى چىقىش يولى ماۋزۇلۇق تور فىلىمى 6-ئاينىڭ 13-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئۈچىنچى، يۈەنشاڭ جۈشى. جۇڭگو، ئامېرىكا، چاۋشيەننىڭ بىر مەيدان شاھمات ئويۇنى. پىرېزىدېنت ترامپ، شى جىنپىڭ يېقىن تۇغقانلارغا ئايلاندى. جۇڭگو خەلقى قۇتقۇزۇپ ئېلىنىدۇ. باشقىلارنىڭ قۇتۇلدۇرۇشىنى كۈتكەندىن ئۆزۈڭنى ئۆزۈڭ قۇتۇلدۇر. ماۋزۇلۇق تور فىلىمى 6-ئاينىڭ 13-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. مەن ئاخىرقى قىسمىنى يەنە بىر ئوقۇۋېتەي، دىققەت قىلىڭ. بۇ يەردە بىر گەپ چىقىۋاتىدۇ، ناھايىتى سىرلىق. يۈەنشاڭ جۈشى، بۇ ئاپتورنىڭ ئىسمى. جۇڭگو ئامېرىكا، چاۋشيەننىڭ بىر مەيدان شاھمات ئويۇنى، پىرېزىدېنت ترامپ، شى جىنپىڭ يېقىن تۇغقانلارغا ئايلاندى. جۇڭگو خەلقى قۇتقۇزۇپ ئېلىنىدۇ. باشقىلارنىڭ قۇتۇلدۇرۇشىنى كۈتكەندىن ئۆزۈڭنى ئۆزۈڭ قۇتۇلدۇر. ماۋزۇلۇق تور فىلىمى 6-ئاينىڭ 12-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. بىز مۇشۇ توغرىدا سۆزلەيلى. قىسقىچە سۆزلەيلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. قارا ماشىنا شوپۇرلىرى نامايىشى 30 مىليون دېيىلدى. بۇنداقتا بۇ شوپۇرنىڭ ھەممىسىنىڭ 30 مىليون بولۇشى ناتايىن. چۈنكى بۇ يەردە بىر دانە قارا ماشىنا، بەلكى ئۇنى سېتىپ ئالغۇچى خوجايىن باشقا. كىراكەشلىك قىلىپ ياكى ياللىنىپ ئىشلەيدىغان شوپۇر باشقا. بىراق بۇ چوڭ ماشىنىلار ئامېرىكىنىڭكىدىنمۇ چوڭدەك تۇرىدۇ سۈرەتكە قارىغاندا. بۇ ماشىنىلارنى ھەيدەشكە ئىككىدىن شوپۇر كېتىشى مۇمكىن، بىلىسىز. ئىككىدىن شوپۇر كېتىشى مۇمكىن. بۇ ماشىنىلارنى ھەيدەشكە ئىككىدىن شوپۇر كېتىشى مۇمكىن. شۇنداقتا بۇلارنىڭ بالا-چاقىلىرى ۋە ياكى ھېلىقى ماشىنىنىڭ خوجايىنلىرىنىڭ ھەممىسى قوشقاندا، مەملىكەت بويىچە 30 مىليون، بەلكى ئۇنىڭدىنمۇ ئارتۇق بولۇشى مۇمكىن. بۇ 30 مىليون كىشىنىڭ ھەممىسى كوچىغا چىقىۋېلىپ، ھەممىسى ماشىنا ھەيدەپ نامايىش قىلىدىغان قائىدە يوق. لېكىن بۇ 30 مىليون كىشى دەل مۇشۇ كەسىپ، ياكى ماشىنا كىراكەشلىكى، ماشىنا ھەيدەش، قارا ماشىنىدا مال توشۇش، مال قاچىلاش، مال چۈشۈرۈش، ئۇزۇندىن ئۇزۇنغا مېڭىش ياكى قىسقا يولدا مېڭىش، يول ھەققى، كىرا ھەققى، يولدىكى جەرىمانە، پونكىتلار قۇرۇۋېلىنغان جەرىمانە، توشۇش ھەققىنىڭ كەملىكى، بېنزىن، ماي باھاسىنىڭ ئۆرلەپ كېتىشى. ئاخىرى بۇ شوپۇرلار نېمە دەپ شوئار توۋلىدى؟ بىز ياشايمىزغۇ؟ بىزمۇ ياشىشىمىز كېرەكقۇ؟ مۇشۇ نۇقتىدا بىر ئىشقا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. 30 مىليونچە ماشىنا دەپ تۇرايلى، ياكى ئۇ ئەمەس، ئۇنىڭدىن تۆۋەن يا 10 مىڭ يا 5 مىڭ ماشىنا دەپ تۇرايلى. بۇ ماشىنىلارغا قاتار-قاتار لوزۇنكىلار چاپلانغان. بۇنىڭ تەييارلىقىنىڭ قايسى دەرىجىدە ئىكەنلىكىنى كۆرۈۋالالايسىز. تەشكىللەشنىڭ قايسى دەرىجىدە ئىكەنلىكىنى كۆرۈۋالالايسىز. ستىخىيەلىك ئەمەس، تەشكىللىك، پىلانلىق، ۋاقىت، جەدۋەل ئورۇنلاشتۇرۇشى بىلەن دەسلەپتە چىڭداڭدا، كەچۈرۈڭ، چىڭداۋ شەھىرىدە رەئىس شى جىنپىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنى چاقىرغان شەھەردە بۇ باشلاندى. دەسلەپ شەندۇڭ چىڭداۋ شەھىرىدە باشلاندى. شۇ يىغىن، شۇ خەلقئارا يىغىنغا ئۈلگۈرۈپ باشلاندى دېگەن. بۇ يەردە زادى ئەمدى سىرلىق بىر ئىش. مەسىلەن، شۇنچىۋالا نامايىش، شۇنچىۋالا ماشىنىغا لوزۇنكا چاپلاش بىلەن ئۈلگۈرگەنگە قارىغاندا، بۇ بىر كۈن، ئىككى كۈنلۈك ئىش ئەمەس. بۇنىڭ خېلى ۋاقىت تەييارلانغان بولىدۇ. دېمەك، تەييارلىنىش يوق. دەل شۇ ۋاقىتتا ئەمدى يەنە نېمە ئىش؟ مەسىلەن، چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئىن بىلەن پىرېزىدېنت ترامپنىڭ سىنگاپوردا 6-ئاينىڭ 12-كۈنى ئۇچرىشىدىغانلىقى. نامايىش، ماشىنا شوپۇرلىرى تاشلىغان نامايىشنىڭ ئوتتۇرىغا چىقىشى. بۇ دېمەك قايسى ۋاقىت؟ 6-ئاينىڭ 10-كۈنى. ئوتتۇرىلىقتا ئىككى كۈنلا بار دېگەن گەپ. ئوتتۇرىلىقتا پەقەت ئىككى كۈنلا بار دېگەن گەپ. ئوتتۇرىلىقتا پەقەت ئىككى كۈنلا بار دېگەن. ۋاقىت قىسىق ئەنە شۇنداق دېگەن گەپ. ئەمدى بۇ شوپۇرلار ھازىر قانداق كۈندە؟ ئەڭ ئاددىي بىر مىسالنى ئېيتىپ بېرەيلىكى، جەرىمانە قويۇش، يول يولدا توسۇۋېلىش، كىرا چۈشۈرۈش مەنبەلىرى، ماي قاچىلاش ئۇ ياق، مال قاچىلاش مەنبەلىرىنى مونوپول قىلىۋېلىش. مەسىلەن، ھېلىقى توپ تارقىتىش، پارچە تارقىتىش دېگەندەك نۇقتىلاردا ئېيتسىڭىز، سودىنىڭ مال مەنبەلىرىنى مونوپول قىلىۋېلىش بۇ شوپۇرلارنى بىزار قىلىدۇ. بېرىشىغىلا قاچىلاپ بېرىدىغان مال يوق. بۇلار يالۋۇرۇشى كېرەك، پارا بېرىشى كېرەك، پارا ئېلىشى كېرەك، بىر ئىككى كۈن ساقلاش كېرەك، كېچىكىش كېرەك. دېمەك، بۇ شوپۇرلار مانا مۇشۇنداق قالدى. ئەڭ يەنە يېڭى شۇنداق بىر خەۋەر، بۇ گېزىتلەرگە، تور بەتلىرىگە چىقمىدى، شۇنداق بىر خەۋەر. بۇ خەۋەر نېمە دېسىڭىز، بۇ ماشىنىلار ئۇزۇن يولغا ماڭغاندا، مەسىلەن، مۇستەملىكە شىنجاڭدىن خېنەنگە، گۇاڭدۇڭغا، گۇاڭجۇغا مال قاچىلاش ئۈچۈن كەلگەندە يا قاچىلىغان مالنى شۇ يەرگە ئېلىپ بېرىش ئۈچۈن ماڭغاندا، شۇ يەرگە ئېلىپ بېرىش ئۈچۈن ماڭغاندا، يول يولدا خىتايلار يېزىلاردىن، كەنتلەردىن، سارايلاردىن ئۆتكەندە، يول يولدا قانداق قىلىدۇ؟ مۇتتەھەملەر. مۇتتەھەملەر چىقىپ يولدا يېتىۋالىدۇ. يولدا يېتىۋېلىپ شوپۇردىن 10 يۈەن تەلەپ قىلىدۇ. ئۇ 10 يۈەننى بېرىپ شوپۇر ماشىنىغا چىققاندا 2 مېتىر ماڭا ماڭمايلا يەنە بىر مۇتتەھەم چىقىپ يولدا يېتىۋالىدۇ. يا مېنى دەسسەپ ئۆتىسەن، يا ماڭا سەن پۇل بېرىسەن. چۈنكى سەن مېنىڭ يېزامدىن ئۆتتۈڭ. چۈنكى سەن مېنىڭ كەنتىمدىن ئۆتتۈڭ. چۈنكى سەن مېنىڭ مەھەللەمدىن ئۆتتۈڭ، پۇل بېرىسەن. ھەي، مۇشۇ جاھان، مۇشۇنداق ياشاشنىڭ ئۆزى بىر دۆلەت ئۈچۈن، بىر ئادەم ئۈچۈن ياكى شوپۇر يا تېخنىكىلىق ئىش قىلىۋاتقان بىر ئادەم ئۈچۈن ئېيتقان ئوڭاي ئىش ئەمەس بۇ. دېمەك، بۇلار قوزغالدى دېگەن گەپ، يىغىپ ئېيتساق، قوزغالدى دېگەن گەپ. ئۆتكەندە مەن ۋەتەنداشلارغا بىر مىسالنى كۆرسىتىپ تەرجىمە قىلالمىدىم دېگەن ئىدىم، بۈگۈن ئۇ تەرجىمە قىلىپ ئەكەلدىم. مەن سىلەرگە سەنۋەييى، سەنبەيۋەييى، سەنبەيۋەييى دېگەن سۆزنىڭ، نېمە، ساننىڭ تەرجىمىسى 300 تىرىليون يۈەن. ئىككىنچى، سەنشىۋەييى دېگەن سۆزنىڭ تەرجىمىسى 30 تىرىليون يۈەن. مۇشۇنداق بولىدىكەن. ھازىر تور بېتىگە كەلگەن خەۋەرلەردە يەنە 40 تىرىليون. 40 تىرىليون. 40 تىرىليون دوللارلىق پۇل ھازىر خىتاينىڭ يەرلىك ھاكىمىيەتلىرى بانكىغا قايتۇرالمايۋاتقان، بانكىدىن ئېلىم-بېرىم قىلالمايۋاتقان. مەسىلەن، بانكىدىن يېڭى قەرز ئېلىپ، ئۇنىڭغا كونا قەرزنى قايتۇرۇش ئۇسۇلىنىڭمۇ، چارىسىنىڭمۇ ئەمدى ئاقمايۋاتقانلىقىدىن ئىبارەت مۇشۇنداق بار. مۇشۇ ئىقتىسادىي ئىشلار بىلەن سېلىشتۇرغاندا، ئاخىرى كېلىپ باشتا نېمە دېدۇق؟ ھازىر جۇڭگودا ئىقتىسادىي كىرىزىسنىڭ پەردىسى ئېچىلدى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر يەنە خەۋەر لېكسىيەلىرىمىزنىڭ ئاخىرىدا نېمە دېدۇق؟ ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئالدىمىزدىكى بىر نەچچە ھەپتە ئىچىدە جۇڭگونى جازالايدىغان، يەنى جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللىرىغا ھەسسىلەپ باج قويىدىغان جەدۋەلنى ئېلان قىلدى. يەنى پىرېزىدېنت ترامپ نېمە دېدى؟ جۇڭگولۇقلارنىڭ كۆڭلى بىئارام بولىدۇ. بىئارام بولۇشى مۇمكىن. چۈنكى بىز قاتتىق قول سالىمىز. خوش، ئەپەندىلەر. ئەمدى بىز چاۋشيەنگە بېرىپ قايتايلى. چاۋشيەن ئامېرىكا سۆھبىتى دەپ ئالايلى. سۆھبەت 12-سى ئاخىرلاشتى. شۇنداق مۇلايىم بەش نۇقتىدا، تۆت نۇقتىدا ئورتاق تونۇش كەلگەنلىكىنى سىلەرگە كۆرسەتتۇق. خوش، بۇنىڭدا جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا قوشما شتاتلىرىغا ياردەم قىلدى دېگەن سۆزلەر چىقتى. چۈنكى بۇ يەردە ھازىر خىتاي چاۋشيەن يېرىم ئارىلىرىنى يادروسىزلاشتۇرۇش ۋە بۇ يەردە تىنچلىق پانكسىيىسى ئورنىتىش مەسىلىسىگە تەبىئىي ھالدا قوشۇلدىمۇ؟ ئۇ ۋاقىتتا ئۇ ئۆزىنىڭ ئۇرۇشخۇمارلىق تەبىئىتىگە خىلاپ ھالدا قوشۇلدىمۇ؟ قانداق قوشۇلۇپ قالدى؟ نېمىشقا ئامېرىكا بىلەن خىرىس قىلىشمىدى ياكى نېمىشقا ئامېرىكا بىلەن قارشىلاشمىدى؟ بىز سىلەرگە ئالدىنقى ھەپتىلەردە سۆزلىگەن بىر لېكسىيىمىزدە شۇنداق ئۈچ جۈملىنى ئېغىزغا ئالغانتۇق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نېمە دېگەن؟ ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا ئۈچ جەھەتتە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. بىرى، جەنۇبىي دېڭىزدا ھەربىي ئىشلار بويىچە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئىككىنچىسى، چاۋشيەن مەسىلىسى تۈپەيلى جۇڭگوغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئۈچىنچىسى، سودا تىجارەت تۈپەيلى جۇڭگوغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. بۈگۈن بۇ ئىشلار ئايدىڭلاشتى. ئەمدى چاۋشيەن مەسىلىسىنىڭ سۆھبەتكە شۇنداق چىرايلىق كېلىشى، جۇڭگونىڭ ھەسسىسى بار دېيىلگەندە، ئۇ ئۆزى خالاپمۇ، خالىمايمۇ؟ بۇ مەسىلە ئىنچىكە مەسىلە. بىراق سەن شۇنداق قىلدىڭ، يەنى چاۋشيەننى ئېلىپ كوزىر قىلىپ مەن بىلەن قارشىلاشتىڭ. بۈگۈن سەن ئۆزۈڭ تۈزىتىسەن. ئاۋۇ شەكلى ياردەم قىلدى دېيىش شەكلى، بۇ دىپلوماتىيەگە تەئەللۇق. سەن ئۆزۈڭ پەيدا قىلغان چاۋشيەننى سەن ئۆزۈڭ تۈگىتىسەن. يادرو قوراللىرىنى ئۆزۈڭ تۈگىتىسەن، بۇ بېسىمغا بار. ئىككىسى ئىككى نەرسە. ھازىر دىپلوماتىك سۆز ئىبارىلەر بىلەن سۆزلەپ كېلىۋاتىدۇ پىرېزىدېنت ترامپ. ئەمدى بۈگۈن نېمە دېدى؟ سودا مەسىلىسى بېسىم ئىكەنلىكى يەنە ئوتتۇرىغا چىققان. پىرېزىدېنت ترامپ ئۆزى نېمە دېدى؟ كەچۈرۈڭ جۇڭگولۇق ئەپەندى، كۆڭلىڭىز پاراكەندە بولىدۇ، شۇنداق بولسىمۇ مەن قىلىمەن دېگىنىمنى قىلىش كېرەك. مانا، مانا، ئوغۇل بالا پىرېزىدېنت دەيمىز ھەۋەي. كۆردىڭىزمۇ؟ مۇنداق پىرېزىدېنتنى ئوغۇل بالا پىرېزىدېنت دەيمىز. مەن سەن بىلەن توغرا ياراشتىم قىلدىم، چۈنكى بۇ سېنىڭ ۋەزىپەڭ. سېنىڭ ۋەزىپەڭ، سەن قىلىش تېگىشلىك ئىش. چاۋشيەننى سەن ئۆزۈڭ پەيدا قىلدىڭ، ئۆزۈڭ يادرو قوراللىرى يوقىتىشىڭ كېرەك. سېنىڭ قولۇڭ بىلەن يوقىتىمەن. مانا بۇ بېسىم. ئەگەر بۈگۈن نېمە دېدى؟ بىز كۆڭلۈڭ پاراكەندە بولسىمۇ، سەن قاتتىق قول سىياسەت ئىشلىتىمىز. كەچۈر دېگەندەك مەنىدە. قاتتىق قول سىياسەت. بۇ ئىككىسى تۈگىدى. ئەمدى جەنۇبىي دېڭىزدا نېمە بولدى، ئۇنى بىلمەيمىز. مۇشۇ ئارىلىقتا ئامېرىكا يول قويدىمۇ، قويمىدىمۇ؟ دىققەت قىلىڭ، بىز نېمە دېدۇق؟ تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان ئىش باشقۇرۇش ئورنى مۇراسىمىغا ئامېرىكىدىن قايسى دەرىجىلىك ئەمەلدار بارىدۇ؟ بىز ھەتتا بۇنىڭ نېمە دېدۇق؟ ئاقساراينىڭ مەسلىھەتچىسى جون بولتون ئەپەندى بېرىشى مۇمكىن دېگەن سۆزنى ئوتتۇرىغا چىقارغان ئىدى. ھازىر جون بولتون ئەپەندى بارمىدى. ئادەتتىكى بىر ئەمەلدار بۇ مۇراسىمغا قاتناشتى. تەيۋەنگە بېرىپ بۇ مۇراسىمغا قاتناشتى. دېمەك، تەيۋەنمۇ خاتىرجەم بولدى، ھېلىقى غەۋغادىن خاتىرجەم بولدى. جۇڭگومۇ ھەم ئامېرىكىنىڭ شۇ دەرىجىدە يول قويغانلىقىنى كۆردى. ئىككىنچىسى يەنە نېمە ئىدى؟ قۇرۇقلۇقتا جەڭ قىلغۇچى قىسىملار تەيۋەنگە كىرىپ ئورۇنلىشىدۇ. بۇمۇ قالدى. دېمەك، ئامېرىكا شۇنداق يول قويدى. بۇنىڭدا جۇڭگو خاتىرجەم بولدى. جۇڭگو خاتىرجەم بولدى. بۇ يەردە بىز نۇرغۇن قېتىم تەھلىل قىلدۇق. ئەگەر شۇنداق ئىش يۈز بېرىدىغان ئىش بولسا، مەسىلەن، باش ئەلچى دەرىجىلىك بولۇپ كېتىدىغان ئىش بولسا، تەيۋەندىكى ئىش باشقۇرۇش ئورنى، ئېنىڭغا جون بولتون ئەپەندىمدەك يۇقىرى ئەمەلدارلار بېرىپ قاتنىشىدىغان بولسا، بىر جۈملە سۆز، جۇڭگو كومپارتىيەسىنىڭ چوڭ قۇرۇقلۇق ھۆكۈمرانلىق ئورنى تۈگەشتى دېگەن گەپ. ئۇنىڭ ئاقىۋىتى، جەريانى قانداق بولدى؟ ئىككىنچى گەپ، ۋەتەندىشىم، ئەگەر جون بولتوندەك يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار تەيۋەنگە بارىدىغانلار